آء اوراهون سپرين، پري وڃ م پيء. موٽ مرنديس ڇپرين، تون جيارو جيء. هوت م ڇڏج هيء، پنهون پيادي پنڌ ۾. اسلام عليڪم. ڪينجهر کان ڪارونجهر ۽ ڪيٽي بندر کان ڪشمور تائين پکڙيل ڀلاري ڀونء جي مڙني مان وارن ساٿين جي خدمت ۾ آئون آهيان اوهان جو ميزبان مير مرتضيٰ نوهڙيو ۽ هاڻي نامعلوم ماڳ کان خط پهتو آهي جنهن ۾ سون سريکيون سٽون جوڙيل آهن جنهن جو عنوان آهي ته توکان سوا ڪهڙي زندگي. اچو ته شامل ڪيون ٿا هن پروگرام ۾ مرشد لطيف جي هن ڀلاري بيت سان ته ڳالهيون پيٽ ورن ۾ وڌي وڻ ٿيون پر سي مون نه ڪيون گوشي پرين نه گڏيا. توسان جيڪي لمحا گذريا سي زندگي جا نه عبادت جا پل هئا. مان اڄ به انهن پلن ۾ جيئندو آهيان. جتي تون مسڪرائيندو هئين، خاموشيء ۾ ڳالهيون ڪندو هئين، تنهنجي نظر جو انداز، تنهنجي لفظن جي خوشبو، تنهنجي ويجهو هجڻ جو احساس، هي سڀ ڪجهه منهنجي دل جي ديوار تي لکيل آهن. او منهنجي من جا محبوب سائين! توکي وسارڻ پنهنجو پاڻ کي وسارڻ جي برابر آهي. ڇو ته جڏهن تون وئين، آئون به پنهنجو پاڻ کان پري ٿي ويس. مسئلو هي ناهي ته توسان محبت آهي، پر مسئلو هي آ ته تون روح ۾ لٿل آهين ۽ روح سان گڏ ئي بدن مان نڪرندين. ۽ مسئلو جواني جو به ناهي. پوڙهائپ ۾ جڏهن نظرون ڌنڌليون ٿي وينديون، تڏهن جوانيء جي ڏينهن جي سڀ کان وڏي ياد تون هوندين، تڏهن موت کان وڌيڪ افسوس پنهنجي وڃايل زندگي تي ٿيندو. ڇا فائدو اهڙي زندگي جو، جنهن ۾ تنهنجي قربت جي مٺاس بدران هجر جي تلخي کليل هجي؟ ۽ اهڙي زندگي کي ڪير زندگي چوندو، جنهن ۾ تون ئي نه هجين؟ تو پڄاڻان ڏٺم ڳوٺ ويران هو، ڇا ته پهرين هيا رنگ هن ڪاڪ جا، بي وڙي او هوا، هن کي چئجان وڃي، حال هيڻا اٿئي تنهنجي رولاڪ جا.